د قرآن اثر دارے چکم خلق درب نه یری معنی موحد قرآن چورین لاولے پس سرمون باندې ویخت جگ جگ ادری دا ویخت چنی غدری کی دیتا اخشعرار ہوئی صرف کے ممویلی اخشار رہا اخشعر رو غونے پو زیگ زیگ کے دل پختو کے تمگو آئیو دیر پوک کی پسڑی دا ویخت نیغ نیغشی فارسائی کے تو یہ مو برتن خاستن ہاں آئیو مولا دا معنی کڑوا ما تا تعلیب ہوئی چه اخشار سمانا دا مارتے میں غونے زیگ زیگ کے دل دا ویخت چه پتن ادری وی ما تا استاد وی چه چک لگول میں تا لکا سنگا ویلی ما غا استاد بیولی دا وی تا نیدی کئی چه مو برتن خاستن میں مو دا سوا اردو دا چه خلا پتن لگول دیر خموشتا دین شتا حدیث دور کے غونے زیگ زیگ شی پس سرمان دریخ یخشون ربهم لاول پہ خوف راضی لاول یرا اشارے دی تک غلبہ خوف پکار